16، 15، 14، اے مردم چست بیتگ ءَ کجا؟ کدی مات تو سر دستگ ءَ وتی داستے بچا دیوا۔ مرچی یک رندے پدا شما ثابت کتگ کہ نہ صرف بلوچ وتی حقاں لوٹی، بلکیں بلوچ یک مہذبیں سیولائزڈیں قومے دنیا ءِ توکا۔ یک بری شما ریلی ءَ ثابت کتگ و دومی رندا شما ادا اے پرامن بیگ مرچی دنیا ءِ دیما اے میسج شتا کہ بلوچ پرامنیں وتی حقاں لوٹی۔ مہلوک وتی جاگہ ءَ بہ بی، مہلوک وتی جاگہ ءَ بہ بی، مہلوک وتی جاگہ ءَ بہ بی، مئے دزبندی انت۔ انچش شمارا مولانا ءَ گو ہما ڈولا ڈسپلن۔ عزت مندیں برات و واجہاں، ما مولانا ہدایت الرحمان ءِ قیادت ءَ نشتگیں۔ ہرچی مارا مولانا ءَ گوشتہ ما وڑیں۔ شما برو پدا ہرچی کہ دیما اتکا برو پدا۔ سر وزیر بلوچستان آمدہ۔ شما مولانا ءِ پیروکار انا؟ پدا پشتا برو، ہرچی مولانا ءِ گپ زیری پدا پشتا برو برندی۔ برو برندے۔ زبانا۔ بلوچی ننگ پہ وتا بزان۔ ما ملک برباد، نشہ، گانجا، شراب، آناں اللہ زانا گلے۔ ما ماہیگیر صدا مردم۔ ما بزگے۔ جی، جی۔ اے مردم چست بیتگ ات واجہ۔ چمی مات کو ترسگ ءَ پہ تاسکے بچانی واسطہ۔ اشانی مات ءَ داشت نیست۔ نہ مایا پیدا کتگ ات۔ 20,000، 10,000، او باقی سریا، 20,000، سرا، 20 کے نام کا یار لوگیا دانا، پنچ پنچ، چپ چپ کچلا، کہ پدا لاپ والا بھی روزگار، سارے سارا پہ دنیا کچا، کتا دوزی نہ کنا، پاکستان کجا پر ہے کتا گے، اے شری عمران خان کتا پکا۔ گوادر ءَ چے وشی داتگی؟